ڪي اليڪٽرڪ پاران صارفين تي اضافي ٻوجهه وجهڻ جي تياري ڪئي وئي آهي. ڪي اليڪٽرڪ صارفين لاء 51 پئسا بجلي مهانگي ڪرڻ بابت نيپرا ۾ درخواست داخل ڪرائي وئي آهي. بجلي مهانگي ڪرڻ جي درخواست وفاقي حڪومت داخل ڪرائي هئي. نيپرا پاران درخواست بابت 8 نومبر تي ٻڌڻي ڪئي ويندي. اوهان کي اپڊيٽ ڪيون پيا ڪي اليڪٽرڪ پاران صارفين تي اضافي ٻوجهه وجهڻ جي تياري ڪئي وئي آهي. ڪي اليڪٽرڪ صارفين لاء 51 پئسا في يونٽ بجلي مهانگي ڪرڻ بابت نيپرا ۾ درخواست داخل ڪرائي وئي آهي. بجلي مهانگي ڪرڻ جي درخواست وفاقي حڪومت داخل ڪرائي هئي. نيپرا پاران درخواست بابت 8 نومبر تي ٻڌڻي ڪئي ويندي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا ڪي اليڪٽرڪ پاران صارفين تي اضافي ٻوجهه وجهڻ جي تياري ڪئي وئي آهي. ڪي اليڪٽرڪ صارفين لاء 51 پئسا في يونٽ بجلي مهانگي ڪرڻ بابت نيپرا ۾ درخواست داخل ڪرائي وئي آهي.